بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، ومرحبا بكم أيها الإخوة الكرام إلى فقرة جديدة من فقرات تعلم اللغة الفرنسية مع كتاب بيليغ اي كومبخوندغ. كالعادة كنا قد وصلنا إلى نهاية هاد الفقرات، كما نلاحظ تكلمنا عن لا لاتر جي. لا لاتر جي في هذه الفقرة إن شاء الله سنرى صوت ش. طبعا كما تلاحظوا بأن هذا الصوت يتكون من سي اش. طبعا في اللغة الفرنسية حرف الشين غير موجود لكتابة هذا الصوت، إذا نحتاج إلى سي اش. كما تلاحظوا الكتابتين، طبعا الكتابة تسمى ليكريتور سكريبت، هذه تسمى ليكريتور كورسيف. كورسيف ليكريتور كورسيف ليكريتور سكريبت، نتكلم عن ليكريتور سكريبت. طبعا تكتب هكذا او تكتب هكذا سكريبت، او نتكلم عن ليكريتور كورسيف. كورسيف طبعا كورسيف هي هذه ليكريتور سكريبت. احيانا نتحدث عن لا لاتر سكريبت لا لاتر كورسيف، كما قلنا بان عندنا الصوت ش كما في كلمه la pêche. La pêche. Regardez ici sur l'image, on a deux enfants qui vont à la pêche. La pêche يعني الصيد. La pêche يعني الصيد. ومنها فعل pêcher، تصيد في البحر او في الماء. اذا نتكلم عن صيد السمك يسمى la pêche. ومنها فعل pêcher كما قلنا، لكن صيد البر يسمى la chasse. لا شاس. لا يسمى لا شاس. ومن فعل شاسي. إذا كما تلاحظوا حتى هي تتضمن هاد سي اش لتعطي الصوت ش. هنا لي سيلاب سويفونت. سي اش ا سو برونونس شا ش شو شي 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 شو شي شي شو شي شوا شو شوا او اي تنطق و كما راينا. اذا شوا كما في كلمه لو شوا، كلمه اختيار، او مثلا فعل شوازيغ يعني فعل اختار. ثم عندنا سي اش او اي. سي اش او اي كي سو برونونس شو شو كي دون لو صون شو. اذا كما قلنا الان شا ش شو شو شي سي شو سي سي شو سي شوا شو شو. Après, on a des mots avec EL. Par exemple, Michel. Michel. Par exemple, c'est Michel. On a d'autres mots qui comprennent L. Par exemple, du sel. Du sel. Du sel. Minel milh. Le milh yusamma le sel. Après, on a des caramels. Des caramels. Et dans notre climat, caramela. Après, comme venons de le voir pour l'instant, Charles et Michel, Charles et Michel à la pêche. Regardez sur l'image, on a Charles et Michel à la pêche. C'est-à-dire qu'ils vont à la pêche. Et d'un homme d'abou, il a assaid. Charles, CH se prononce ch, CH se prononce cha,
Charles. Et Michel, à la pêche, a fait la pêche, said. Après, on a des phrases et des mots, comme nous le voyons ici, sur ce paragraphe. بدأ عندنا الجمل وهذه الكلمات كما نرى هنا على هذه الفقرة. Premièrement, on a le petit chat noir. Le petit chat noir. Le petit chat noir. القط الصغير الأسود. Le petit chat noir. طبعا إذا أردنا أن نقول القطة الصغيرة سنقول la petite chatte. La petite chatte noire. هنا عندنا القط الصغير. Le petit chat noir. Après, la pêche. La pêche. Regardez sur l'image. Comme nous venons de le dire pour l'instant, Charles et Michel à la pêche. C'est la pêche. Après, on a la vache. La vache. Sur l'image, voilà, c'est une vache. C'est une vache. C'est la vache. Après, le cheval. Le cheval. Le cheval. Après, un drap déchiré. Un drap déchiré. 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 Un drap. إذا نتكلم عن غطاء، on a déjà vu les draps du lit. نتكلم عن غطاء السرير. إذا un drap déchiré. Déchiré. إذا نتكلم عن غطاء أنه مزق أو ممزق. Bien sûr, c'est le verbe déchiré. هذا فعل مزق. Après, on a du chocolat. Du chocolat. إذا نتكلم عن الشوكولاتة. من الشوكولاتة. Du chocolat. Ensuite, qu'est-ce qu'on a? Une douche. Une douche. Une douche. Par exemple, René prend une douche. إذا René يأخذ حماما. إذا نتكلم عن une douche. Ensuite, on a la mouche. La mouche, voilà, c'est la mouche. Il faut faire la différence entre la mouche et l'abeille. Il faut faire la différence entre la mouche et l'abeille. يجب أن نفرق بين الذبابة, الذبابة والنحلة. Ici on a la mouche, يعني الذبابة. Après, ne touche pas à ma balle. Ne touche pas à ma balle. C'est le verbe toucher. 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 Conjugué à l'impératif. عندنا فعل مس مصرف في الأمر. كما نقول touche à ma balle, ممكن أن شخص يقول لك مس كرتي. يلمس كرتي. هنا عندنا ne touche pas à ma balle. لا تلمس كرتي. ما تقيسش كرة ديالي. Ne touche pas à ma balle. Dépêche-toi. Parfois, quand on est en retard, on peut dire à quelqu'un, dépêche-toi. عندما نكون متأخرين, يمكن أن نقول لشخصين, dépêche-toi. أسريع. Dépêche-toi. Bien sûr, c'est le verbe se dépêcher. Se dépêcher. هذا فعل كما نقول أسرع. كما نقول أن الإنسان يسرع نفسه يجعل نفسه يسرع. Je suis prêt. Je suis prêt. Par exemple, je suis prêt à commencer ce travail. أنا جاهز لبداية العمل. Je suis prêt. يعني أنا جاهز. أنا مستعد. Je suis prêt. La mouche. La mouche. Voilà, c'est la mouche. La mouche vole. La mouche vole. C'est le verbe voler. C'est le verbe voler. الدبابة تطير.
Parfois, on parle d'un avion qui vole. احيانا نتكلم عن طائرة تطير. René, as-tu pris une douche? René, as-tu pris une douche? إذا René, هل أنت أخذت une douche حماما؟ هنا في الأصل نقول tu as pris une douche. إذا واضح بأن عندنا هنا le passé composé الخاص بفعل prendre. هذا كما تنشوفوا هنا هذا راه لو بارتيسيب باسي الخاص بفعل بروندر كما تنعرفوا ملي تنبغوا نركبوا لو باسي كومبوزي ديال شي فعل تنجيبوا لو بارتيسيب باسي الخاص به تنوضعوه بعد لوكسيليير افوار او اتر طبعا في الغالب اغلب الافعال انها تصرف مع افوار عندما يكون الفاعل يقوم بفعل على شيء اخر اذا نستعمل افوار غوني هو تيدير هاد الدوش نفسه ولكن شوف معايا سياق الكلام غوني واش انت خديتي شي حاجة بحال هو خدا شي حاجة بحال هو خدا شي تفاحة او شيء ما هو في الحقيقة خدا دوش على نفسه اذا سياق الكلام انه تيتطلب افواغ تيتطلب لوكسيليغ افواغ اذا René, as-tu pris une douche? Une douche, douche. René, as-tu pris une douche? René, هل أنت أخذت حماما? René a répondu oui. René a répondu oui. إذا René أنه أجاب نعم. C'est-à-dire Oui, j'ai pris une douche. بدل أنه يقول Oui, j'ai pris. J'ai pris. تتبقى نفس هاد pris. J'ai pris une douche. Tu y as pris une douche. Il a pris une douche. Nous avons pris une douche. Vous avez pris une douche. Ils ont pris une douche. Le verbe prendre. Au passé composé. طبعا نصرفه كما قلنا مع لوكسيليغ افواغ نضيف له لو بارتيسيب باسي الخاص بالفعل. إذا بدل أنه يقول هذا هو قال وي نعم ثم روني أبخي ترو دو شوكولا روني أبخي ترو دو شوكولا. لاحظ معايا هنا عندنا هاد بخوندر أنه تستعمل هنا وتستعمل هنا. هنا غوني أنه خدا دوش خدا حمام هنا غوني أنه أخذ الكثير من الشوكولاتة غوني أ بخي طخو دو شوكولا إذا تيبان بأن غوني خدا شي حاجة أخرى تيبان لنا بأن غوني خدا شيئا ما خدا شيئا ما هاد الفعل طبق على شي حاجة نفس الشيء هنا رغم أن الفعل راه مطبق عليه هو في الحقيقة هاد الدوش راه عليه هو لكن كما قلنا سياق الكلام تيبان بان غوني خدا شي حاجه خدا دوش خدا حمام يعني اخذ حماما غوني ابخي ترو دو شوكولا يعني ان غوني اخذ الكثير من الشوكولاته شوكولا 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 بابا نو فا با ا لا بيش Sur l'image, comme nous le voyons, Charles et Michel vont à la pêche. Par contre, papa ici ne va pas à la pêche. Et donc, comme nous le voyons, Charles ou Michel mchaou l'saïd. Saïd l'ma. Saïd l'ma. À l'axe, papa l'ab qui ne va pas à la pêche. Alladi lam yadhab l'saïd. إذن بابا نو فا با ا لا بيش ثم لو كراش با لو كراش با هنا يسي لو فيرب كراشي كراشي طبعا لو فيرب كراشي انك تتخرج من الفم ديالك شي حاجه اذا لو كراش با بحال تنقول انك ما تدفلش مينا ا اتاشي لا شيف
est la vache. Mina a attaché la chèvre et la vache. Iden Mina a attaché. On a le verbe attacher. On a ici le verbe attacher, conjugué au passé composé. Ad avoir ou la être, c'est le présent. Et en effet, Athéna, le passé composé. Amma il a tsarraf avoir ou être, fzeman akhar, en a rebqa adna nefs le participe passé. En a rewli adna zeman akhar murakkab. Murakkab min avoir ou être, ou amin le participe passé, al khas bil fi'l, le mourad tasrifou fhad zeman. Il a kan adna avoir ou être. مصرف البريزون وزدنا له لو بارتيسيب باسي ديال الفعل تيولي عندنا لو باسي كومبوزي. الا كان عندنا هاد افوار او اتر مصرف في زمن اخر وزدنا له نفس هاد لو بارتيسيب باسي تيولي عندنا زمن اخر مركب بحال لو بليس كو بارفي بحال لو فيتور انتيريور الى غير ذلك. اذا مينا اتاشي كيس كي اتاشي الى اتاشي la chèvre et la vache. Iden Mina rabatat la chèvre. Regarde ici, c'est la chèvre. Et qu'est-ce qu'elle a attaché encore? Elle a attaché la vache. Iden Mina rabatat. Iden Mina rabatat le meza ou rabatat le bakara. Mina a attaché la chèvre et la vache. Iden kama qulna adna le verbe attaché, conjugué au passé composé. Papa achète du tabac. Papa achète du tabac. Iden l'eb ishtera. Taban adnana le verbe acheter. Papa achète du tabac. L'eb ishtera attibra. Taban wa yurid an yudakhina attibra. Wa wa mudarb siha taban. Mina, dépêche-toi. Il est tard. مينا ديبيشتوا إلى طاغ. قبل قليل رأينا ديبيشتوا يعني أسرع. إذن عندنا هنا مينا ديبيشتوا. مينا أسرعي. مينا أسرعي يعني زربي. إلى طاغ إنه متأخر. كما نقول بأن الوقت مأخر. إلى طاغ إنه متأخر. مقصود بأننا في وقت متأخر. أبخي وناس السيلاب إذن عندنا هاد المقاطع اللفظية شاغ شاغ شواغ. قلنا شاغ شاغ شواغ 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 par exemple as-tu un mouchoir as-tu un mouchoir as-tu as-tu un mouchoir. هل عندك منديل؟ هل عندك منديل؟ طبعا كما تلاحظون عندنا افوار ولكن راه ما جاش من بعد منه فعل بحال اللي عندنا هنا غوني ا بري. هاد افوار جا من بعد منه لو بارتيسيب باسي دو فيرب بروندر. مثلا عندنا هنا مينا ا اتاشي عندنا افوار جا من بعد منه le participe passé du verbe attaché. إذن أنا صرفنا attaché مع avoir. وبالتالي هذا ولا auxiliaire مساعد. ساعدنا باش نصرفوا هذا الفعل. هنا عندنا في الأصل tu as un mouchoir. أنت عندك منديل. هاد avoir جاب بوحدو. ما جاش من بعد منه فعل آخر. هاد افوار تصرف بوحدو ما جاش انا مساعد باش نصرفو معاه فعل اخر. اذا هنا ماشي اوكسيليير هنا افوار سي ان فيرب. اذا هنا افوار جا كفعل لانه هو اللي مستهدف وملي تيكون بوحدو من بعد منه اسم تيولي يفيد الملكيه كما قلنا. اذا تيا ان مشوار أنت عندك منديل أو أنت عندك منديل. ملي تنقلبو الفعل مع لو سوجي تيولي سؤال عندنا أنا أتي أموشوار.
هل عندك منديل أو هل عندك منديل؟ ممكن نطرح السؤال بطريقة عادية، فكما تنقولو تيا أموشواغ، أنت عندك منديل، ممكن فقط نغير الصوت، نقول تيا أموشواغ، تيا أموشواغ، إذن فتعني نفس الشيء، تولي عندنا سؤال فقط بتغيير الصوت. إذا قلنا تيا أموشواغ، أنت عندك منديل، تنوصفه بأن أنت عندك منديل. ولكن إذا غيرنا الصوت فنقول تيا أموشواغ، إذا هنا تولي سؤال، أنت عندك مشوار، أنت عندك منديل، تولي يعني لنا نفس الشيء. لكن عندما نقلب بيان سور افيك لانفيرسيون دو فيرب اي لو سوجي، اذا مع قلب الفعل والفاعل، يعني انه تزيد يوضح بانه راه سؤال، في اخر الجمله نضع لو بوان دانتيروغاسيون، كما نقول نقطه الاستفهام، علامه الاستفهام. ثم موش توا، موش توا، طبعا عندنا هنا لو فيرب سوموشي، سموشي أنك تخرج ما بأنفك إلى المنديل. إذن أتو موشوار، واش أنت عندك منديل؟ موش توا، إذن موش توا. طبعا على عكس لو فيرب كخاشي، كما رأينا قبل قليل نو كخاش با، على عكس لو فيرب كخاشي أنك تخرج ما بفمك، أنك تتفل. أبخي لو شا أفي لا سوغي، لو شا أفي la souris. Et de le chat a vu. Ici, on a le participe passé du verbe voir. Maintenant, le participe passé du verbe voir. Le chas bifiel voir. Et de le verbe voir, mais en douche, participe passé à achar, mais en rire, le participe passé l'adnan. Le ou a vu. Et de l'ad vu, dit le voir, ما تنتكلموش على افوار، هذا افوار هذا تفيد الملكيه بحال هنا، وتيجي باش يساعدنا باش نصرفوا فيها الاخر بحال اللي ذكرنا هنا. هنا تنتكلموا على فوار ماشي افوار. فوار يعني راى، لو بارتيسيباس الخاص به هو في. فوار تنستعملوه مع افوار في البريزون باش نحصلوا على لو باسي كومبوزي. لو شا أ في، إذا القطة أنها رأت، القطة أنها رأت. إذا لو باسي كومبوزي تفيد لنا واحد نوع من الماضي، باش نحصلو عليه خاصنا أفواغ كمساعد، ثم نجيبو لو بارتيسيباسي الخاص بالفعل. وكما قلنا الآن بأن لو بارتيسيباسي الخاص بفعل فواغ هو في. لو شا أ في، تولي المعنى القط أنه رأى، ماشي القطة، القط، لأن القطة هي لا شات. عندنا لو شا أ في، القط أنه رأى لا سوغي، رأى الفأرة. لو شا أ في لا سوغي، لو شا أ في لا سوغي. لو شا إي كاشي سو لو لي، لو شا إي كاشي سو لو لي. لاحظ هنا عندنا هنا لو فيرب كاشي، انك تخبئ شيئا. اذا ممكن انني اقول جي كاشي ان ستيلو، انا خبأت، انا خبأت قلما. جي كاشي، صرفت لو فيرب كاشي مع لوكسيليير افوار. لكن هنا شنشوفو؟ تنشوفو لو فيرب كاشي مصرف مع اتخ. علاش؟ لأن القطة هي اللي تخبأت. لو شا اي كاشي، هنا لم نقل لو شا ا كاشي، يعني أن القط، القط خبأ، بل قلنا القط هو الذي اختبأ. لو شا اي كاشي سو لو لي، تحت السرير. طبعا التي تصرف الفعل، التي تصرف الفعل مع اتر تتأثر بلو سوجي.
الى قلنا مثلا انا لا شات غنزيد واحد او هنا ديال التانيث. علاش؟ لان الفعل مصرف مع اتر كمساعد. طبعا هنا الفعل غيتاثر بالتذكير وبالتالي ما غنزيدوش او. ثم ما عندناش هنا الجمع وما غنزيدوش اس. مثلا لو قلنا هنا ليشا ليشا القطط سون كاشي سون كاشي يعني انهم اختبأوا. نتكلم عن القطط الذكور طبعا سنضيف اس. لو قلنا هنا مثلا ليشات يعني القطات كما نقول سون كاشي سنضيف او الخاصه بالتانيث ونضيف اس الخاصه بالجمع لان الفعل تصرف مع المساعد اتر ما تصرفش مع افواغ. كون تصرف مع افواغ ما غنزيدوش هاد او اس. اذن لو شا اي كاشي القط اختبأ سولولي تحت السرير. مينا شيرش صبال مينا شيرش صبال مينا شيرش صبال مينا تبحث كرتها. المقصود ان مينا تبحث عن كرتها. مينا شيرش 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 سلو فيرب شيرشي هذا فعل بحث عن. اذا نقول مثلا جو شيرش مون كارطابل انا ابحث عن محفظتي. جو شيرش مون كارطابل انا ابحث عن محفظتي. مينا شيرش صبال. ابخي هنا شارل ادوني دي كاراميل اميشيل شارل ادوني دي كاراميل اميشيل. اذا شارل شارل انه اعطى. شكون اللي خلانا نقولوا اعطى؟ عندنا لو فيرب دوني مصرف مع افواغ. اذا هذا لو باسي كومبوزي كما قلنا. وضعنا هنا لو بارتيسيباسي الخاص بفعل دوني من بعد لوكسيليار افواغ. شارل ادوني شارل انه اعطى دي كاراميل دي كاراميل. اذا اعطى حلويات الكراميل اميشيل الى ميشيل. ميرسي شارل. طبعا ميشيل سيقول ميرسي شارل سيشكره. قال له شكرا شارل ميرسي شارل. اي اون فاون سي سيلاب سي مو. وفي النهايه عندنا هاد المقاطع اللفظيه وهاد الكلمات. اذا عندنا اولا ش ش شي شا شو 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 لافاش لافاش. فوالا سي لافاش. لو شا لو شا regardez sur l'image c'est le chat. Et enfin le cheval le cheval. Voilà c'est le cheval le cheval. إذا نستأنف فقرة القادمة. حياكم الله وإلى لقاء قادم بإذن الله.